Navçeya Begiriye biçem usula va xwe yek ji navçeyên wanê ya herî navdar e. Sulava ku ji çemê bendî mahî yê çiyayê tendurekê derdikeve, di sînorê navçeya Begiriye re derbas dibe. Çemê Begiriye 10 kilometre derveyî navçeyê re derbas dibe. Çemê ku di gelî de deherike, dibe sedem ku li vir sulava Muradiye ava bibe. Bira ku li ser çem û pêşiya sulavê hatiye ava kirin, rengekî cuda daye xwezaya vir. Dîsa ji ber dar û beran bûye wargeha seyranê. Ji ber xwezaya xwe aramiyê dide mirovan. Bilindahiya wê 5 metre ye. Çem û Sulava Muradiye di her demsalê de bilindahî û coşa xwe diparêze. Her dem reng û rûyê xwe diparêze û her demsal mêvanan li xwe kom dike. Çemê Muradiye ji ber hêza ava bendî mahî dîmenek bi heybet ava dike. Çem û Sulava Muradiye ne tenê bi reng û hêza xwe, bi reng û rûyên derdorê jî hêjayê dîtin û seyranê ye. Di her demsalê de bi rengekî cuda dixemile. Di demsala biharê de bi gul û kulîlkên rengîn dixemile. Rengê kulîlkên biharê rengekî din li sulavê zêde dike. Di demsala zivistanê de jî ava sulavê qeşa digre û dibe kristal. Coş û xumîna çemê Muradiye dibe wekî aheng û newayekê û li derdorê belav dibe. Mirovên ku diçin seyranê ji vî deng û melodiyê têrnabin. Mêvanên sulavê bi dengê xumîniyê sermest dibin. Bi taybetî di demsala havînê de wekî newa û melodiyekê mirovan aram dike. Dîsa li gel germahiya havînê tenişta sulavê pir hênike. Li gel vê xweşikbûna sulava Muradiye niha li ser vî rûbarî hesan ava dikin. Hesa ku di sala 2013 de hat ava kirin û bidawî bû, hemû reng û rûyê xweşik xera dike. Em nahan vane, navça vane de Muradiye'yi çaldıran da dibezin ayrancılar hesi Livene, Libraca ama hemen çaldıran Libra'ya 10 kilometre ile başla Muradiye'ye. Ara Muradiye'yi çaldıranı eva güvenlik barajı hes de çekilini 20 kilometre kapalı alan hatta çekilini can suyu cinadın elivi. Hakkı can suyu bidin belki çare selime can suyu cinadın. Naha eva becerici zaten kanal avana cuhne bibinin. Ev 20 kilometre doğa katıl kirine. Tu çarpıcı gün cihene ziyan avana cinemaya. Yani eva tisaki vahşa, tisaki şaşa gereneği kabul kirin. Hem millete me zaf pe perişan biye, hem ci doğa pe kholas biye. Kodi vakti ko hes ne katavi deri, nove qosi, eva o khaftina minka o gubira bitra. Te beji çima, av hinde ko zav bu, وقتی شلی دوید اولی، ام دور دیشون، ام زفت دوری بیدشون دیگر بیان.
پاشه که 5 ساله هست حتا چیکی زفتش دگشمون یعنی گیها، چیچک، گل ملی، کلک آوی جمعی دا براستی زفت دگشمون نها تنن انا و 5 ساله دا براستی وقتا که هستی با تا چیکنی هم به هم بری دکتن ها هم خرق قولاراق هم هات مپروتست خواه کردن هنه مختارا خرق سوراخت کردن اناوی نخوازم ورا بیجم پاشه هرکار ناوی بیجم کاغذکانی میشانی ما خرقه کرد گو یک مالیوی گندیوی 5 کیلومتر نیسکی وی هستی با حتی عمدیوی ها با یه جیران بدوا بده ها براستی باوری ما پیتنه و مزان رو داره و با هوا که گتن دانه چه کنه پاش شارداری و مجیهات دانه مهر کردن عربی و وسایتی وی ها بزدوری هاتن وکرن ذاتن ذاتن اوا پولیتیک اردوغان یا کشتنی ها چایی رو لهمبر کرده اوا شهر قرش بردوامد که در جهونیان تصمیلی میبینیان از ورد کن خود اواج این وقت اپراسیون یک دولتی ها چه چه دویجه برو بیجه بله بسالان شبا کتیه نو عراضی ما عراضی با و کال ما در مایه مپی پیدیوی خواه پیک دانین کتیه نو دا بزوری به دست جدست مدر خست یعنی تو به ترکی دی بیجون قابل ملاشتر ما تو پرل ندان ما شخواه من که بو دعوه جی وکرم من که بو دوز جی وکرم دوز جی بمه ندانه وکرم بخواه لسر ما دوز وکرم یعنی از دکارم بیجم دونمه که اینا پری توربک فاسویل ندانه ما پری کیلوک فاسویل دانه ما دا هیجی قانال که نفده درباس دبه قانال گرتیه لیوی او گفر کوچک چه هنه تف شلیر باران دوباره تف تیند خناب ارازی ما ام دعوی وید کن دعوی ما 10 ساله بردام دکه ام تو اوی ناستین حال پشت من هسته خویان هوا چیکنه لورا هنه که عرصه من زوی من هنه ها هم دور مواری خست رک بلنه بشانسا یا موکه 20 متری والی هسته ها اواز 3-4 سال خوده 4-5 دوالی من تلف بون جلک بون آوست بون با شکت نه هنه که من هر عاجزی تی خویان از شما بگی بیتار های پولینیک نوی احمد پاشناوی دمین بید که مانی وی داره مانی وی داره گولکی وی تمام سقط دکتن هست قناه و تقافی من که من بزنم یا بچه های منه به تثبیت به رسم من مای چک را بوینه ایوی که اوی جی نگوت ای گو بلکی جیه بجو گبری با باشه چند مه در باسو از پی حسیام از چه آوی پی حسیام خود اینها گرده من نوی آزاد او چه دیویر 7-8 سال یا سرکلی اولو را یاز نو سال اکی دا کاره می بخواه او با اونتکارم بکشی نجی خارنای و خارنای فقط دا چه بود برای آن خوراکی دشت مشت زفت خور وی آخری همه خنجی چای خنجی نونی تسی تشتگی نکاره بخواه باشه من فهم که جهسته تا بی جوی 25 سال اول اوروپای توریست هاتن دوانا دا گناه دو دا تور دا افترم باتی دا هاتم را شلاله مثلا بگیری مثلا مشروع دا هاتم را توریست را قام دا گرتن چادر خدا تینین جوی 25 سال اول را خالی آفیلیاسی ها بو یا قادر تورومان توریست هاتن خالی دستاندن وقتی توریست هاتن توریزم دانی قادقی وانان اکونومی ها بگیری ها جدو بو عدی شدیدو بو وانی جدو بو لو مانی شلاله ایسان ده هاتن هانی هم دیگری هان هم قام قرمشتی کرن توریزم هانی قادقی ها بگیری ها بو یعنی توریزم قادقی ها بو بگیری اکونومی کدارا لبرا سیل به هست هنه اردیش زیلانه دا سیل به هست هنه زیلانه جی درو کمه یا وقتی هیلا هستی کال بابه من لبیدانند اوانه لبه راشتی کن مکسی هیا مکسی دا بیجین اوا جنتی اوا جنتی دا سروی دو هست هنه شاقه بوتن چایی دا
سلب جلوی هنه وان مرکز ده محمدی چای هه لوی ده جدول بحتنا چکرنی مرکز ده سه انگل چای هه لوی جدول بحتنا چکرنی یعنی سر شامیران کانالی شامیران کانالی شامیران که دیروکیه دیروکوی ده زفزه مهمه هیراجی اوا کمشه دیروکیه هه لوی براش چکرنه یعنی کدره او هبه لوی متقا براش حتنا چکرنی نها وانه ده بیست پروژه اویگرامه بینا خلاص بیا دست به چکر نکنه بیناوی هنک کتنه امارات هنک که امارات اشماسی دانن دانزده لبجی هیر آجی پروگرام دانن زمانه که کرد ساجی ورا چکر نه سیبدول هستن هنه وانه دام رگولاتورا پیشین کل اولی هاتیه گرتن سالک جرات بیژن گوندی بازی دغه گوندی ابغیه دوتر شیرات بیژن منوی ترکی ایرانجیلار شو نووی هسی ایرانجیلار از پیوی گوندی ما گومشت پاش جرات بیژن نووی کوردیج گومشت پ نووی نهاتیه گوهارتن پیوینا دمر تپه اکراک جرات بیژن نووی کوردی اکراکه پیوینا تتونوک وی تپه جرات بیژن چن حبجی مزرای وان هنه وانا تبا zarar دیتیه جوی هسی یعنی وی قاسی حتی نیتی مرادیش خواه قضا بگری او ارازی مرازی تب حتی تالان کرنی دا که داری چه مکره؟ که داری او اکره کپیتالیزم لوی بینا وحشیه که خواهید لوی گرتیه دوغا ما چبره ما قتل کریه لبران ها او مرادیه شرالاسید بجنه ایرانجیلار هستی دو به او هنه لبران رگلاتور دو لبجی براش هنه لبران اولو راز 23 متر را اوی ها کلومتر ارده بی تن کرنه لبرا اوی لبرا در باز بینه همه گوندی پریشان بینه جان سوی دی بیجن صدا ده گره جان سوی بینه اوی او جینا دانه لبرا هم دوغا اوی قتل کرنه هم جی لبرا یترنجا بو انرژی جینه سبق قازانج بو قازانجا یکیه او جی تشتاکی زب شاشیه زب خراتیه ها یک شیمه اوا بیت کرد او زویو منه او مگو حوانی متی دهنده زرار تر خود 3-4 سال اتشتی که جهر نادم ها بره ما اونجا کوریگان تشتی ها مدشان زوگی های برند بون وی روژه از شما اورا تارمه مگو حال مسئله اوا 2-3 سال اوا یکا ها بریشتن اکو مجی بیست گو اونی هر نه تارمه تارمه وره تثبیت بکن شکانی زرارا و کارا و چقرایی چی بیا هونه بدن محکمه دولت بدوه خدا چون قمال یک خسر رو تو جغرایش دوید و شخص اجنا ناست کن یه بگیری هم هم ناست کن گو اوا نه کار نه گو هم بر پرسیار نی نه هر جی باش که سری لخ مگو جی باش که خنج تار مات شید نه هنه سری لخم او خدا اوا جوابش دامن او بی اوای یعنی او بی اوای اوا ساده جا قتلی او مک اوا حس ذاتن ذاتن خو زایی تشتی چیکو او تمام تماج خورات که عین نون گوت ناخه ای زاتن گوتن گرک نو کجی چو پولیتی قوی نها چو دویجه از ما وی روشی دویجه برای هر کس ورد پیشون بکن و چوکا اما هم کسی بخار نو کن او یه رد با اینا هست چی دیکن اف چی دیکن تمام نواجی ارتی همیش که مثلا هست ولی چی کنه از بحار دیکن یه آب بمیرسه که هوا کردوی چه با از بیم ملت ما گل ما برای قارشی حسال در کمن برای ها تشکی سبحی الا نبن لدوغای ما لشلالای ما لچیای ما لگل ما حس خراد کن یه حس بکنه که داری دوغا خراد که کانیان خراد که میگان خراد که چیا خراد که گلیان خراد که برای قرشی حسی در کرد Thank you.
وقتی مراد یاد تک گوتنه دیاره شلاله وره فهم کرنه وقتی میچست زانینه او آوا جنت دبیزنه او تزانینه یعنی وقتی دبیزن آف جیانه وقتی آف نبه جیان جوتنه به او جیانه دارا یا معرا یا مشکا یا انسانا یا دوغای قوم پلا قتل کیا چما لبرا به 21 کیلووات انرژی چتیا 21 کیلووات انرژی چتیا بو یک کاپیتالیست اما لبرا به هزار گندی هنه لبرا هزار بیتکی هنه اوانا نابینن سادجا بو قازانجا یکی به انرژی به سوزده انرژی چتکن انرژی چپه تی چکرینه انرژی کانالیزاسیون تی چکرینه انرژی به داوه تی چکرینه هم انرژی که تمیزه همچی بو دوغای را ضرر سزه اوانا چیم اوا مقاتل کن همچی فام نکن دجمن آوینا دجمن چوره اینا دجمن دوغای اینا ما سبزه دیچان ما کارتول دیچان میوه شخواه با ما بچه که هوا اینا ساره میوه نای ما نان دیچان گنم گنمی ما گلک چرند بو ما بر بی آوی آف دادن ها آف شخواه تنه آو گوری احتیاجی میشه که آوی برنادم 23 کیلومتره آرا نوبر رگولاتور یا کمین و سنترالی 23 کیلومتره سدی ده دوی آو برد نوی آویش برنادم ام به موتور پمپ او آو دکشان لوی قاسی او متونه تو کار به مرا نهیشتن ارازی من هموش دست مگردن من کار بو ام بچن سر ارازی خواهی هیچی ام مقدوری وینه وقتی دانتی شرالی من یورگون آخو دستر داوید من سترس داوید سال 1909 دا چون استانبوله استانبول دا 15-20 سال مام به پیش دی 20 سال دیست هاتم اردیشه را من مکتم نه تیم اردیشه دوشو خلم دوستم وقتی تیم شلاله سترس ها داویجم بهنامن دادی که و بهنامن دل که و ساکیان میتا مروانی پسیکولوژی میتا این میتا پسیکولوژی دکتره هم پارچه حسانن وقتی حس میکنه و بگیری رخا شلالی هوا کردن شدی که دوغا تحریبات دی که هیدی هیدی آوا شلالی بمرچقه ملت شلالی ملت سفر از داویجه تی پیکنیکین هوا حل دیدن لومم قارشی حسانم ارازیم 150 دونم بود. آنها اشکال است نکارم تو ابی بن تی دهالدم. به آمایه بیا چول سکینی. از چه بکم از بارکم بچم بازار کی دنی بازار دنی از نظام از چه بکم یعنی ای کوچونه کا چکر نه از چه بکم پرگال وی آوای گلش شهر ازایه پرگال یعنی بزوری نابجه تی کوچ بر بی کش بونا ملت نوونه تاوی دا نه سوجدار کرنی وسا نابجه لی پولیتیکایی که دمشینه جخواه میرو ده قاطیوی زیده تر ده کوچ برکرنی دا یعنی تک هدف اکیوان هیه او اردنگاری بمرو بمینه ایجیه که بمرو بمینه جخواه و حس بخواهد کارن آوائی خواه هر آوائی بمشین اوه شهر هانه قرش ناوه قاسد که بیرا من ادجیم یا امجوی هسته جی رازی نه برا مال مهره برا زراره بده عرده مجی اما برا اوه شهر نباش اردوغان نداد اخستنی اون اردوغان ان سونه دوجی اوایز کرد یو کو دگوتن اردوغان ها نه خودی مدبوجش ما بهار نات کردن پاشی ایدی اوج زدن ما ایش شته در باس بیا او وقتا یعنی ام نوویج زار ما برو نه کشتنی دیری لاجی اسکرجی تمام زار دی خلقی نه وانه دو لبجی گوانلیک باراجی چه دبه علی شاغدا چای کاتو دات چکرنی به ده گوند بلکیم به مقدور دبه سادجه اما ارمان جوانا به ری وادی و بگیرن به آب تشیکن گریلا در باز نبه
اوا 11 لب کردستان هاتیا چیکرنی و چیکن اونا جی قرار هلدان هلا نه هات نه چیکرنی اما پروژه ایوانا ایحالا ایوانا خلاص بینا گرا دست ببکن پروژه دا اویگولامه دا درکتیا و برا چیکرنیم تک اما جاکی هیا یعنی تارم سلاماسینی نه انرژینی نه سایجا بو درباز بینا گریلایا باشقه تو معنوی تو نه ای پیجی بفیاتا که مازن تا چیکرنی اونا هم پرا قازانش کن هم زیوی گرایچی به ریا گریلا ببرن گرایچا اونا به راستی وقتا که هست نه تو بود چیکرنی عربی توریست ها حتی ایوی ری ندونه ذاتن همو امجی همو افگان دیدو دوره هم درمید هات نبرا مد بو اواز چراوات شک زب باشه همو ملت چیز خواه ها نکی توریست تماشا دکرن همو پشتی هسته هیدی هیدی که مایی چی بود سالا پیوه نکی هندک چی بود سالا دنی آنها به قاسد کسته نه یعنی که مفید جان از دبینم ده هفت پنج هفت هم اوشتیم پنج دقیقا چای که خود خون رادون دچن ما و دمی پیش درکتنا حسا ما اینسیاتیف اک آوا کر لیکو ام هجمارا ما پر هندک ما ام سر نکتن بانگوازی ها ما نحال خلق مل گلی ما رای گشتی را اوه که ل دریا رش کش بنا ری ورن وکرنی اکولوژی بی تی تالان کرنی که او نشان دخن که تبکیا کو نشان دخن ام دخوازن ورج ولا نشان خستن گلی ما وی ولا حشیار کرنی دا حشیار به جمرو به آلیکار ام تشتک بیک بینن تجار نیت وانا یه آشتی نه بینه ای رو جدی ساحت نصر فیرا خویا کرم ای رو جدی به دست به قاتلا ما کرنه ام تجار بو دارستانا بو حسا بو گوانلیک باراج ام صدا نکن مجلس ما یا اکولوژی ما قرار هلدا ام ده حقی وانا ده مطلق ام برخدار بدن ام سبب او چی به ام مطلق پیشانا بسنن ما جرا که یک دنج ام چوبینه وی گوانلیک باراج ما اچقلاما کربی ام بو ویرا تجار مصادا نکن او قاتلا ما بلگاما او مرنا دوغایه دا خازیامه بنگازیامه اد بیزم بلا گلمه او اخر در کمه صاحب به پیش بده او بلا بو کارساز که نه به قازان جوانا به قازان جا همه انسانتی همه جانلیا یا دارستانا یا مارا یا مشکا یا همه انسانتی دا خازیامه بگره بنات مجی پیش بده ما بیوی بدنگ نمینه خود دیرو کای دا وقت هم گو 80 سال هم هات نوی داری بریو مجی هبو هم عین خیلی معاها دید لی دو دوری زفت شده دکشک هبون او هیلی زبو درد کت لوان توپی دو دوری وی او دنه چیچک میچک دنه هبون پت پتوک خاش خاش کبون یه بیانی اونان ها قط نه نه زفتش دگش میانیم چایی تشتکی ده باش بون پنج سالا دا و روژه دیستا مهنه ای خبر دا هنه حوال مهنه نادویجه گرمه آزد کنگه چما پیشی و هستیج خوده ایستا گرم و جانانی برو امریکا مده کتنا دورا وی چاقه چم آف زفت بو ای رو چم آف کنگه چند سالا دا کنگ بو پنج سالا دا پنج سالا چا بو پنج سالا دا و اول قاتلی و مارتک کرنی قانالا آوی یاد چم قطبیه اشکرنه او 23 کلومتر در چقدر جان او جیان هبه جیان خلاص بینه او قاتلامه یا قاتلامه معرانه مشکانه یا هر چشید جانلی چیه خلاص بینه ما نره ویز جمعی دا هیو هست نکوه نوات و چکنی به چار شیطا حیان تیدا هبون معصی هبون معریوی هبون رق هبون کوسی او حشار
خودی هنچورا پیخاست ام نه این کاتا نویج کوچ رقق ام درسین مادگوی لینگی مبگرم ذاتن افغانی دم دورا حتی بگریجی سبیزو جوانی ما امش خورد هاتن و تجارت ویجی مشکل مسیح دقتن نه جوان حشر حیانو واره از دکمه شرط بواره ام دین اخمونه چی محکه و یک لفته یادید ها اوا تمام زراربون رو به هسته هم ولاتین لحره ما مرادی دجین دیار دکن کو بری حس بین آوا کرن چمه سولاوه پرزده بو اونها اف آف کم بویه ولاتین هرم آنین زمان کو نها آوا سولاوه کم بویه و گلک جوره نبات و زندیان تونه دبن لآل یدن جیرانا کو جهسه آوادکن تو فیداوه ناگه جه ولاتین هرمه. اف شیرکتن کو جه روژاوه هاتنه همون ارخین ورد دزن و تالاندکن. لطواهی آوانه 31 هست و 4 بنداو هاتنه آوکرن و وکی چه ممورادیه گلک وارن رنگین این خوزایه وراندکن و تالاندکن. نهاجی لور 153 پروژه هاتنه آوکرن و ویران کرن خوزای بردوام دکه. Thank you.